سلام سلام حوات كلكم عبزلكم السلام انتعنا نداتمنخو كبرات حواتي كم كل جزي سلامكم بزحي بلالي مساكم زلخو حفتهم سلامي بار لهم معنتي كم تلمد حيزلكم بتزلخو فيديو لهم معنتي كم سفلت عبي بعل كبر بعل ناي أردنا قدست دنجل مريم أبعدنا أستفهلا لي بوتات ببزحي زكبرلو ويدما زبعادلو بعليو سلازي كبرات حواتي ጸሎታ بركتا رديئتا مسكولاتنا يخون كابز زلنايو عزاتي كابز زلنايو ጸلمات دما نبلعل ودا لمينا سلامات الآخرنا مالتيو سلازي لما عندي نادي مريم لازمرنا بحنساب كنا تصبحون سرحنا كسام موداتا كتري وخاب خبري عدمو وتم حدث تزخنكم كار لايك سبسكرايب شير كومنت ناقبركم متابعكم ما يفعلني اتم مسايزر لكم كم كل جزي زلو مراركم بدقامي أيفليني مالتي كبرات حواتي سلزات صبحنا كم سريع أزلخن شر نابلنا إن زمرناها أخن سرحينا مالتي كبرات حواتي كم سريع كله أدالي اللي مالتي سلازي أدوناي بزحات مريم أدوناي بزحات مريم أدوناي بزحات أدوناي بزحات أدوناي بزحات أدوناي بزحات مريم أدوناي بزحات إمناي بزحان مريم إمناي بزحان مريم إمناي بزحان إمناي بزحان إمناي بزحان إمناي بزحان مريم إمناي بزحان أدناي بزحات مريم أدناي بزحات مريم أدناي بزحات أدناي بزحات أدناي بزحات أدناي بزحات مريم أدناي بزحات سمك طعميو مريم سمك طعميو مريم سمك طعميو سمك طعميو سمك طعميو سمك طعميو مريم سمك طعميو سمك طعميو مريم سمك طعميو مريم سمك طعميو سمك طعميو سمك طعميو سمك طعميو مريم سمك طعميو كبرات حواتي علل تودي ألا زاد صبحنا خمستريا أزلخن كبرات حواتي كنت زبالكم لما عنت مالتي نورلت أملاخ كبر بعلايو سلازي غيرنا قريبنا سريحنا كده زي كونه جن بتي زخري مالتي ولا شمعة غيرنا ولا حموشة غيرنا كدنا يكوننا كنز نقبر كدنا يكوننا اخلون تروفن كنسرح جن بتازلاتنا مالتي قدامي ነገር نفسنا دستا يسمعنا مالتي كلاي ነገር كبركات سمكي زصوعي سمكي زلعله زخرخ زجبرسي أي حفرني يزبلنا قيتا سلزي نعا أتوينا نعا ذكرناون حفرنا ينفلت النامو حجون مدهني عالم كابز زلنا يعزاتي نخطو تصلنا حيكي حيش ورد أملاخ تصولوتا بركة رديتا مسكولاتنا يخون مالتي كبرات حواتي كم ستريو زلهم نخبلع تداري زل حجي بركة مسانا تساتفو مالتي كم تزولكم أبعدنا أزي كبز ولا بعلات عامت كبر بعلي زلو مغنياتو أستفالا لي تاركاز بزحي أبهدار تسانيو زلو مالتي سلازي حبيرنا خاب حنساك سامور داتا نرأيا مالتي وكم تزولكم بمزمر جميرنا يا بمزمر كأخنود إنا مالتي أزياقن تأخذ بالدلي كبرات حواتي حقحش تزاري بكواي كأولوني كن قربتي مشالله وشتخا سمعك أيو زخون النجار كتسمع كترق خلها طعمي السمع كام مخبرات حواتي أنا كاخي إلى يكون كنت خونجن تسفى نوهاب ننفس ناسي تسفى نقبر الله بعدنا لكم يدل مالتي فلايتم ناشتو ولدو
ደቂ ተባዕትዮ ይኹን ደቂ ኣንስትዮ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ እግዚኣብሔር ባዕሉ ዝሃበና ትንፋስ ባዕሉ ዳይሰደልና እምበሪ ንሕና ትንፋስና ስለ ዘሕለፍናሲ ፍታሕ ኣይኮነናን እሞ በጃኹም ንዛ ንእሽተይ ፀበባሲ 10 ደቂቕ ዝኾነት ነገር ንሃባ ወይ ድማ ኣብ ውሽጥና ዝስምዐና ነገር ኣብ ውሽጥና ዝርብሸና ነገር እንተሎ ድማ ነብጥቃና ዘለዉ ኣሕዋትና ድዩ መሓዘትና ድዩ መቕረብና ምሳና ንበልዕ ንሰቲ እንድሕር ኮይናሲ ሽግርና እንተመቐልናዮም ሲ እንታይ ዝጎድለና ምክንያቱ ኣይሆፕ ይርደአኒ ምክንያቱ ወይ ተነጊረየ ሰውፀለይ ዶ ተነጊረያ ዝተውፀለይ ዶ ክንብል ንኽእልና ግን እሱ ናቶም ጉዳይ እስኻ እቲ ውሽጥኻ ዝስማዓካ ነገር እንድሕር ደኣ ኣውፂኻዮ ሓደ ምክሪ እውን ክትረክብ ኢኻ ካልኣይ ድማ ናብ ፅቡቅ ዝመርሕ ሓሳባት ኢኻ ክትወስድ ማለት እዩ ካብቲ ሰብ እቲ ሰብ እውን ካባኻ ዝገድድ ኮይኑ ክፀንሕ እዩ እንታይ ዳ ብተስፋ በቃ ንነብሱሲ ብተስፋ እዩ ዘንብራ እሞ ስለዚ ካባኻ እውን ንላዕሊ ሽጉር ከም ዘሎ ካባኻ ንላዕሊ እውን ፀበቦ ከም ዘሎ ፈሊጥካ ተስፋ ንነብስና ተስፋ ንሃባ ማለት እዩ መጀመርያ ከዓነ ኣብ ቅድሚት ሲ ኣቦና ነደና ነምፃዮም በጃኹም ኣሕዋተይ በጃኹም እታም ገፅና ክሪኡ ድሃይና ክሰምዑ ፅበዩ ዘለዉ ስድራ ቤትና ሓንቲ መዓልቲ ሰላም ኮይኑ ሓደ መዓልቲ ውልድን ወላድን ዝተሓቋቐፈሉ ግዜ ክመፅእ እሞ ኣሕዋተይ ኣብቲ ቦታ ስድራ ቤትና ንምፃእ እዮም በጃኹም ካብ ሕማቕ ሓሳብ ካብ ሕማቕ ነገር ንቆጠብ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ብእውነት ከምቲ ዝበልክዎ ተዛሪባ ኣይክእሎኒ ግን በጃኹም ተስፋ ንወሃሃብ ተስፋ ክትፀንሕ እሞ ብእውነት ተስፋኻ ዝውድአሉ ተስፋኻ ዝፅንቀቐሉ ተስፋኻ ንስኻ እውን ትስእነሉ ግዜ እዩ ዝኾነካ ሓደ ግዜስ በቃ ዝቐኒናዮ ዘለና ቅንያት ኣይኮነን እሞ ቅንያትና ይቐይረልና ወላዲት ኣምላኽ ሰላምና ካብቲ ዓዘቕቲ ተውፅእልና ሕጂ እውን ብድጋሚ ናብቲ ልዑል ወዳ ትለምነልና ካብ ዘለናዮ ዓዘቕቲ ካብ ዘለናዮ ፀልማት ድማ ኣምላኽ የጋላግለና ክቡራት ኣሕዋተይ ሕጂ እውን ብመስመር ገድፈኩም እየ ሰሰና እዩ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። እሽተይን መረከት ወለነ መዝሙር ነየዲ ማርያም ተዘመሪያ አዶ ቤታና ማርያም ምንጭ በረከት ናይ ሰላም ሽግር መከራ በዚሕና ንምሕፀነኪ ክትረድና አዶ ቤታና ማርያም ምንጭ በረከት ናይ ሰላም ሽግር መከራ በዚሕና ንምሕፀነኪ ክትረድና አዶ ቤታና ማርያም ምንጭ በረከት ናይ ሰላም ሽግር መከራ በዚሕና ንምሕፀነኪ ክትረድና አዶ ቤታና ማርያም ምንጭ በረከት ናይ ሰላም ሽግር መከራ በዚሕና ንምሕፀነኪ ክትረድና አዶ ቤታና ማርያም ምንጭ በረከት ናይ ሰላም ሽግር መከራ በዚሕና ንምሕፀነኪ ክትረድና አዶ ቤታና ማርያም ምንጭ በረከት ናይ ሰላም ሽግር መከራ በዚሕና ንምሕፀነኪ ክትረድና አዶ ቤታና ማርያም ምንጭ በረከት ናይ ሰላም ሽግር መከራ በዚሕና ንምሕፀነኪ ክትረድና እንኳን እንዳመርክ ይኮንኩን ስለዚህ ወላዲት አምላኽ ምሳና ትኹን ስለዚህ እግዚአብሔር አምላኽ ምስ ኩላትና ወላዲት አምላኽ ምሳና ትሕደር ምሳና ትኹን በረከታ ፀለታ ይፈለየና ካብ ዘለናዮ ስቃይ ካብ ዘለናዮ ዓዘቕቲ እውን ብርሃና ሊኢኻ ሰላማ ሊኢኻ ወዳ ለቢና ትተዓረቐና ከምዚ ንዓመታ ከዓ ብሰላም የፅንሐና እግዚአብሔር አምላኽ ደትና ሓፂሩ ምስተን ዝናፍቆም ስድራና ኣብቲ ገዳማትና እግዚአብሔር ከምዚ ጌርና ክነብዕሎ ፍቃዱ ይኾን እሞ ናይ ሎም መዓልቲ ኣዝያተለንያ በረከት ረድኤት ወላዲት አምላኽ ምስ ኩላትና ህዝቢ ክርስቲያን ይኹን